گهوٽڪيء مان خبر شامل ڪنداسين. نذير احمد لانگاهه جي رپورٽ موجب جمعيت علماء اسلام تعلقه گهوٽڪيء جي جنرل سيڪريٽري مولانا غلام رسول ڪلهوڙو جي جنازي نماز رڪ فارم ويجهو سندس ئي ڳوٺ دوست محمد ڪلهوڙو ۾ حضرت مولانا عبدالمجيد چنا پڙهائي، جنهن کان پوء سندس مڙهه اباڻي قبرستان ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. مرحوم جي جنازي نماز ۾ جي يو آء ضلعي ۽ تعلقه گهوٽڪيء جي اڳواڻن مولانا محمد اسحاق لغاري، سائين رشد الله هاليجوي، سائين حزب الله هاليجوي، مولانا محمد قاسم کهاوڙ، حافظ سراج احمد چنا، مولانا محمد صالح انڍڙ، مولانا ممتاز احمد چنڙ، صحافي نذير احمد لانگاهه، اسد علي گهنيو، سرفراز احمد ميمڻ، ايڊووڪيٽ عبدالرزاق مهر، شهري اتحاد جي اڳواڻن نور بخش بروهي، محمد ملوڪ ڀٽو، آغا عقيل پٺاڻ، جي يو آء جي ڪارڪن شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ياد رهي ته مرحوم مولانا غلام رسول ڪلهوڙو ڪجهه ڏينهن اڳ دل جي تڪليف سبب ڪراچيء جي N I C V D اسپتال داخل هيو جيڪو ڪالهه ڪراچيء جي اسپتال ۾ لاڏاڻو ڪري ويو.